On a une page Facebook, on invite les gens à visiter leur patrimoine, plutôt des édifices, des photos anciens de la Casbah, Nesli Achoufi Hazman, plutôt des annonces pour des visites. En même temps, la page est très importante. Nouvelle génération qui s'intéresse au tarikh. فيهم دي ستوديون اون اركتيكتور سور لو باتريمون يقراو بزاف على لو باتريمون لي زيديفيس يقول لك حبيت نعرف المبنى هذا كي اي ديديي واش شكون اللي خدمو ولا شكون الاركتيكت اللي بنى عليه. On n'a pas des contrats à signer avec les agences. On a le habada, le doula, on a des contrats. Par exemple, on signe avec une agence, parce que l'agence jibe les gens, ou les étudiants, ou les gens de visiter la Casbah. Mais tu as un tarif par rapport à la journée. Tu as un tarif la journée. Tu as un tarif par rapport à la journée. Les agences, c'est des concurrents pour Nisbalena. Parce que Humeji, il apprend l'histoire. Le site Hagdab à parole bak c'est Hadra, mais tarikhien le guide est formé pour dire guide. المرشدين السياحيين هادو عم يجونا سورتو كيما نهار يوم السبت اون دو موند عندنا الغاشي والحاجه المليحه اللي عجبتني انا البلوس اون لي 40 ولايه بون ابار لي زيترونجي سا سي عندنا ثاني العظيم غير من بكري حابه نشوف لا كاسبا نشوفها من البعيد ندوز عليها نسكن ماشي بعيد مي جامي جي اوزي ندخل لا كاسبا وحدي من بعد شفت لي بيبليسيتي في الانترنت في كاين لي بيبليسيتي دي غيد دي فيزيت غيدي لي سامدي ماتان تو لي سامدي ماتان يا دي فيزيت غيدي لا كاسبا قلت يا جو في بروفيتي اون بلوس جو دو لا فامي جاو من فرنسا سي دي زيميغري قلت تيان سي اون اوكازيون بور لو فير بروفيتي اون ميم طون انا ندير الحاجه اللي كنت صافي لونطون حابه نديرها. ماذا بينا كيزيدوا يرموها اكثر باسكو كاين دي ميزون سون دي ليسي كاين ليكزيد ليكزود رورال لي جون لي جيو يسكنوا منا ومن هنا في القصبه باش يديو دي لوجمون هادو يديغراد لي زابيتا بور افوار ان لوجمون اكسيتيرا ونحبوا ماذا بينا الدوله كون تلتفت للقصبه وتزيد دعمها اكثر واكثر.